يحيي العظام وهي رميم، يحيي العظام وهي رميم. اتعظ يا إنسان، اتعظ يا إنسان في رمضان الكريم. تصوم من الفجر للمغرب، ينشف الجسم من الماء والطعام. انسى إنك إنسان وعيش بروحانيات الصيام. سبحوا يغفر لك ذنوبك ومعاصيك يا إنسان. رمضان كريم.